سيدات والسادة الحضور، مع حفظ الألقاب والمسميات، يسعدنا أن نرحب بكم في حرم الجامعة العربية الأمريكية في رام الله، ونشكر وجودكم معنا اليوم في المؤتمر السنوي الأول والذي ينظمه مركز سياسات ودراسات حل الصراع في الجامعة العربية الأمريكية بعنوان في ظل المتغيرات المحلية والإقليمية والدولية، فلسطين إلى أين؟ الآن سننتقل إلى اللغة الإنجليزية وممكن الاستعانة بأجهزة الترجمة. Good evening to our honorable guests, Arab American University, AAU, would like to welcome you, but first and foremost, I would like to thank everyone in this hall for allocating time in their busy schedule to attend our first annual conference organized by Policy and Conflict Resolution Studies Center in the AAU University. Sorry. Under the name of Where Do We Go From Here? Palestine Between Local, Regional and Global Politics. Before we proceed, please let's stand up for the Palestinian National Anthem. Ladies and gentlemen, this conference follows up from the previous conference, which was held in the occasion of the opening of the AAU campus in Ramallah City, which resulted in the establishment of Policy and Conflict Resolution Studies Center. Our interest in this study center came in harmony with the university's philosophy of positive interaction with national, regional, and international issues in light of current developments. The conference focuses on five main themes. The first theme addresses the role of international law, United Nations, diplomacy, and international agreements in finding a fair solution for the Palestinian conflict. The second theme focuses on the role of social media in conflict resolution and its role in drawing solidarity with the Palestinian people, in addition to shedding a light on Palestinian public diplomacy and its impact in protecting national rights. The third theme addresses the issue of negotiations in light of the U.S. unilateral action under the current Trump administration. It explores viable alternatives and the future of international mediation in light of America's declared Israeli bias. In order to highlight the issue of Jerusalem with its religious, political, and national dimensions, the fourth theme is devoted to exploring Jerusalem's position in light of Israel's policies and practices. The fifth theme includes the interaction between the local, regional, and international context in the Palestinian arena, especially in light of the regional fragmentation and divisions in the Arab countries. It also deals with the future of Palestinian reconciliation and regional interventions in the Palestinian conflict. I now, with much honor, would like to call upon Mr. Nikolai Mladenov, the UN Special Coordinator for the Middle East Peace Process, and Dr. Mohammad Shtaye to join us on the podium, please. Thank you. Now I will leave you with the word of Mr. Nikolai Mladenov, the UN Special Coordinator for the Middle East Peace Process. From here you can. Thank you very much for the opportunity to address your conference today, and let me begin by saying what an impressive facility you have here. You should be very proud of the work of the Arab American University in Jenin, but also at the graduate school here. I want to begin by very quickly answering your first question. Where do we go from here?
And my answer is very short. You stay here. You're not going anywhere. This is your land. These are your people. This is where you build your state. Enough of Palestinians going to places, throwing the keys away, giving up. No, you stay here and you do not give up on the idea of building a democratic and viable Palestinian state. Because there is no other alternative, whatever anyone may think or whatever anyone may say. To have one state is not an option. To have two states is the only way to address and to respond to the real historic, religious, national, legal rights of the Palestinian people. And the way to achieve that state is through negotiations. I believe this very firmly, and I believe that I speak it on behalf of the Secretary General Guterres, and on behalf of the majority, the vast majority of states around the world who have committed not once to this consensus. Sadly, today that consensus is being challenged. It is challenged at different levels. Firstly, the idea of two states is being challenged. Secondly, we see often, unfortunately, the basic parameters that the international community has agreed on what we call the final status issues to be challenged and undermined. And last but not least, what is perhaps most worrying on a daily basis is that the negative trends on the ground, the reality around us, is challenging these very, very ideas. And when people fear that there is no prospect of a Palestinian state, when they see the land for the future Palestinian state disappearing in front of their eyes, when they see the international consensus being challenged, it is not fear that emerges in their hearts, it is anger. And when that anger very quickly materializes into violence, the situation becomes much more difficult for everyone. It is very unfortunate that over the last year we have seen moves by the United States government that have contributed to undermining this consensus. And you know what I'm referring to. I'm referring to first U.S. moves on Jerusalem and the moving of the embassy, the cutting of the funding for UNRWA, which the effects of which we see now. We're seeing the continuing process of the disappearing of land as settlement construction and expansion continues in the West Bank. In Gaza, we see over 100 people killed in just a couple of days and over 1,500 injured with live ammunition by Israeli fire in just a couple of days. We see the risks that are emerging from the terrible, terrible humanitarian situation in which your cousins and brothers and sisters in Gaza live for the last 10 years. And we're seeing that the efforts to return the Gaza Strip under the control of the legitimate Palestinian government are stalled. So very, very little good news on that front. Nevertheless, what we also see, if we look very, very carefully, is that there are efforts that continue, particularly among civil society organizations, to talk about peace, to talk about dialogue, to talk about understanding. And these efforts need to be recognized and need to be acknowledged far more than we currently recognize them or acknowledge them. We also see that there is a growing international understanding in the region of the Middle East, but well beyond that region as well, that it is time to support the end of the Palestinian divide. It is time to bring Gaza and the West Bank back under the control of one legitimate, single national Palestinian authority. And it is time to do that in a manner that also helps the humanitarian crisis. And the only way that we can do that is if the closures on Gaza are lifted, and if the international community supports the efforts of Egypt and other critical parties in order to be able to bring that unity to fruition. So,
You don't go anywhere. You stay here and you continue building your state. And to do that, to realize the dream of so many generations of Palestinians to have a state, it is our responsibility in the international community to live up to your expectations to revive the peace process. And to revive a peace process that brings the Palestinian and the Israeli leadership to the table with international support, with international mediation, and make sure that both parties address the issues that they need to address in order to find a final status arrangement that leads to two states emerging. It is only Palestinians and Israelis who can take decisions what is on the table and what is off the table. We can all help. We can advise, we can support, we can mediate, but it is Palestinians and Israelis that will have to make the hard decisions in a negotiation, and it is our responsibility to give them full support for that. As far as the United Nations is concerned, as far as the Secretary General, myself, and all of us are concerned, the only way to do that is if we return back to the table on the basis of what are the legitimate parameters of finding a resolution to the Palestinian question. And these legitimate parameters have been outlined repeatedly in a number of UN resolutions, the Security Council, the General Assembly. They have been discussed in bilateral agreements. They have been discussed in track two approaches. We need to create the conditions in order for negotiations to be viable so that the parties can return to them. And it is only through those negotiations in which hard decisions will be made that a two-state solution can emerge. I have hardly met a Palestinian, whether here in the West Bank, in occupied East Jerusalem or in Gaza, who doesn't believe that, who is not skeptical and doesn't believe that another round of negotiations means another round of losses for the Palestinian national goals. And I've hardly met an Israeli on the other side who doesn't believe that another round of negotiations doesn't lead to another round of violence. It is these perceptions that we need to challenge. And to challenge these perceptions, we need a leadership that is able to stand up against these beliefs and to show that building a state for Palestinians means security both for Palestinians and for Israelis. That there is no zero-sum game here, that everybody can win, and the only way that everybody can win is if we recognize the national, historic, and legal rights of both peoples to live in states of their own. Unfortunately, unilateral steps undermine this prospect on a daily basis. And what we have focused on over the last couple of years is on what needs to be done in order to create the conditions that would make such negotiations possible. The leadership is in the hands of the people, the Palestinian people and the Israeli people. But it is in the hands of the international community, of the United Nations, of the Quartet, of our partners, whether they're in Europe, in America, in Asia, in Africa, everywhere, to make sure that we look at what are the conditions that we need to put in place for negotiations to be successful. And I'm sure people here will think that I'm talking about conferences and discussions and statements. No, I'm talking about the reality on the ground. Because we can have as many conferences as we want, we can have as many discussions as we want, but until we change the reality on the ground, people will not believe any of the words that we say to them. And the reality on the ground today, as we report to the Security Council on a regular basis under Resolution 2334, is the continuing expansion of settlements, the construction of settlements, the denial of Palestinians, particularly in Area C of the West Bank, to develop freely, the demolition of houses and communities. All of this shapes the reality around us, just as much as the violence that both Israelis and Palestinians face on a daily basis, whether it's here in the West Bank or whether, as we see very forcefully, in Gaza as well. So first, we need to change that reality on the ground. We need to have a full
stop to the settlement expansion and construction enterprise so that there is space for the Palestinian state to develop. We need to address the issue of violence as well. We need to address the challenge of Gaza. I will speak a little bit later about that in more detail. But it is not just enough to stop things in order to create an environment. We need to have positive steps as well. And the positive steps that we need to look at must be transformative. And these steps must empower the Palestinian Authority, the Palestinian government, to deliver better services to its people, better economic opportunities, and ultimately address the huge infrastructural gaps that exist currently between people in the occupied Palestinian territory and Israel. This is not to replace a peace process. On the contrary, this is only to support an environment in which negotiations will be meaningful and effective. And I believe very firmly that your government last year adopted an important document that many outside of the policy circles may not have noticed, but I assure you this is a critically important document. And that is the Palestinian National Policy Plan for Development. That document is a compilation of the plans and the efforts of the Palestinian government to bring back the state building enterprise to Palestine in a manner that is effective, that is efficient, and that it focuses exactly on the issues that people are most concerned with. And I must say that when that document was published and the United Nations has supported this process intensely, we were very happy to see it happen, and we will be very, very happy to continue supporting it. Because today, in today's environment, in which people challenge the very concept of two states, we together, you Palestinians, and we in the international community, have a responsibility to challenge those who say that a Palestinian state is not viable. And one way of doing it, much very effectively, is to build the institutions and build the and strengthen the investment that has been made for over a quarter of a century now in building Palestine. I believe that this is a very big part of our effort today. So we need to see, we need to stop the negative trends on the ground, we need to support the positive trends on the ground, and ultimately we need to be able to work together to create an environment in which negotiations will be meaningful. If we don't create that environment, we will very easily fall back into the paradigm of the past. And the paradigm of the past, unfortunately, is either talks for the sake of talks, which don't get the Palestinian people anywhere, or the paradigm of what some people call conflict management or economic peace. And these are two traps that we must avoid at all costs. Today, however, we have a very immediate challenge in this process. And I want to speak a little bit at some length about that challenge, and that challenge is Gaza. Nobody in Palestine, around the world, or in the Middle East, who knows this part of the world. Nobody can stand up in front of a crowd of people and say, Gaza is a Palestinian state without the West Bank. Nobody can say that. And nobody should be allowed to implement plans and actions that would separate Gaza and the West Bank. When I came here three years ago, in my very first speech to the Security Council, I made it clear. The United Nations will always work to keep Gaza and the West Bank together under one single legitimate national Palestinian authority. And I want to assure you that even after you all give up on unity, I will be the last one to give up on that unity. Because we have a responsibility to make sure that we do everything that is in our power to restore that.
And I saw with my very own eyes the tears, not the smiles, the tears of people in Gaza when they heard the news a year ago that Fatah and Hamas had gone together in Cairo in October and reached an agreement to bring the government back to Gaza. They weren't smiling, they were crying. Because after 10 years of wars, of misery, of Hamas control of Gaza, that was hope to them. And unfortunately, as I'm sure many of you know quite well, much better than many of us on the outside, if you create hope, and if you take that hope away from people, the only thing you end up with is violence. And today we have a responsibility to avoid that violence. What we have seen over the last few weeks and months in Gaza is a rapid deterioration of the humanitarian situation, an increase of the security risks, and a blockage of the political process. And I challenge anyone who wants to stand up to me and say that these are not key challenges and problems in Gaza that we need to address, and that the only way we can address them is by realizing and admitting openly and publicly that yes, Gaza has a humanitarian crisis, but first of all, Gaza is a political challenge. And that political challenge can only be addressed if we restore the process, the Egyptian-led process of reconciliation and the efforts to bring the government back, if we work to address the humanitarian crisis, and if we work to prevent another escalation and another war. The United Nations will continue to work with the Palestinian government and with the Palestinian leadership in supporting the leadership and the government's efforts to return back to Gaza and to deliver services to its people. But what the United Nations will say and says today is enough. Enough of talks, enough talking, and enough conferences, and enough statements, and enough promises, and pictures of a great bright future for your brothers and sisters in Gaza. It is time to act, and it is time to act now. Because if we do not act now, we will lose the opportunities of the future. And to act now and to act today means to go back and to implement every single promise that we have made to the Palestinians in Gaza and to the Palestinians here in the West Bank about unity and about the future. And I'm not talking about showing pictures of future desalination plants and ports and airports in Gaza. I'm talking about fixing the electricity lines today so that people have more than 3 hours of electricity per day. I'm talking about fixing the water pipelines so that people actually have drinking water in their houses. I'm talking about getting electricity to hospitals so hospitals don't function on generators for which we have money to run only until August of this year. I'm talking about getting medicines to the same hospitals so that they can treat patients on time, effectively. I'm talking about lifting the closures and easing the movement and access restrictions so that Palestinians can travel from Gaza to the West Bank so children can reconnect with their families and students can go and study abroad and businessmen can make deals and create jobs. I'm talking about creating jobs and opportunities. It is the only way forward if we want to bring the legitimate Palestinian government back. And we will continue to support the efforts of your own government to achieve all of these plans, because all of these plans have been laid out, they have been approved, and they have been coordinated by everyone. It is our responsibility today to make sure that the funding is in place, that the United Nations teams are on the ground, able to monitor and to implement projects as we speak, and that we're in a position to coordinate these efforts better with the Palestinian government and with Egypt and with Israel, who play also a key role in this process. This unity is a critical factor. And it is a critical factor, particularly today, after 10 years of separation, after three wars in Gaza, and after this rising trend outside of the region to challenge the basic parameters of
how the Palestinian question can be resolved. Some people challenge whether Jerusalem should be the capital of both states. Our answer to that is no, it should be the capital of both states. Some people challenge where the borders should be. Should the borders be based on 67? Others challenge the right of return to Palestinian refugees. Are we going to allow the question of Gaza and the unity between Gaza and the West Bank to also be challenged? No. Our answer to all of these questions is no. And we have to stand up and act quickly and effectively to prevent that right now. In closing, let me once again reiterate that our firm belief is that a two-state solution is the only way to legitimately end the conflict between Palestinians and Israelis. But reaching a two-state solution requires negotiations. To resume meaningful negotiations requires that we put in place the right conditions for these negotiations, and that creating these conditions requires transformative steps that need to be taken on the ground on a daily basis. But even if we do all of this, that will not be enough, because underlying is this fear, this toxic atmosphere that has emerged between Israelis and Palestinians over the last year that needs to be addressed. Hatred, particularly on social media, angry public discourse, the dehumanization of the other side. These challenges, this rhetoric, this toxic atmosphere also needs to be challenged. And to do that, we need a very, very strong partnership with civil society organizations on both sides. And last but not least, we in the international community need to understand that the efforts today to revive the peace process and to bring it back on track need to take into account the historic changes that have happened around the region. That today there is a rising trend among some Arab countries in the region to support moderation, to support the forces of moderation against the forces of radicalization, and we need to work very closely with them. You have strong support as Palestinians in the public in the Arab world. You have strong support among the leadership of Arab countries here in the region. It is time to bring that support to weigh in on the future of how we revive the Palestinian Israeli peace process. And this is why for the last 2 years, sometimes successfully, sometimes less successfully, the United Nations has engaged with the Americans, with the Russians, with the European Union to bring in the Arab world into the discussion of the quartet, to engage much more actively than before with Egypt, with Jordan in particular, in order to be able to find a solution and a way forward. Thank you very much for the opportunity again to speak to this very esteemed audience. And I hope that as we continue our joint journey forward, we will be able not only to revive hope, but to see real results in moving forward on our collective efforts to build up a Palestinian state and to make sure that the Palestinian and Israeli state live side by side in peace and security and on the basis of agreement on the final status issues as they have been defined many, many times on the relevant UN Security Council and UN resolutions in general. Thank you very much again for the opportunity to address you. Thank you, Mr. Mladenov. And now I would like to invite Dr. Mohammed Shtayyeh, Chairman of the Board of Trustees in the Arab American University and member of the Central Committee of Fatah. Thank you very much. I would like to welcome all of you here in this wonderful building of the Arab American University, and kindly allow me, my dear guests, to switch into Arabic. أهلا وسهلا بالحضور جميعا. في البداية بحب أشكر الجامعة العربية الأمريكية على تنظيم هذا المؤتمر، والشكر موصول للقائمين على مركز السياسات ودراسات حل الصراع. وأرحب بإخواني أعضاء اللجنة المركزية وأعضاء اللجنة التنفيذية
ورئيس مجلس الإدارة، رئيس الجامعة والحضور جميعا. سيد نيكولاي، استمعت بكثير من الاهتمام لما جاء في كلمتك، واسمح لي أن أوجه هذه المداخلة ليس ردا على ما تفضلت به، ولكن لنرسم ملامح المرحلة التي نعيشها. نحن ندرك تمام الإدراك أننا أمام مرحلة خطرة، وندرك أننا أمام فرصة، والمرحلة الخطرة متمثلة بانسداد الأفق السياسي، وكما أشرت إلى أن هناك جهد إسرائيلي لدفع حل الدولتين إلى التآكل بسبب المستوطنات والواقع الديمغرافي، وأيضاً مشروع الحل الأمريكي الذي يتم التحضير له في هذه الأثناء، إضافة إلى الحرب على القدس ووكالة الغوث وتخفيض موازناتها. وبناء عليه، الأخوات الإخوة الحضور، أدرك تمام الإدراك أننا قادمون ومقدمون على صيف ساخن من الناحية السياسية. ورغم قولي هذا، إلا أننا أيضا أمام فرصة من أجل ترتيب البيت الداخلي الفلسطيني. المجلس المركزي انعقد، المجلس الوطني انعقد، ونحن في الطريق إلى عقد المجلس المركزي في الشهر القادم، وهناك قرارات متعلقة بإعادة صياغة العلاقة مع الاحتلال اقتصاديا وأمنيا وسياسيا، وتحضير المناخ لمصالحة وطنية جدية تصل إلى وحدة وطنية فلسطينية. هذا العام هو 70 سنة على النكبة، و101 سنة على وعد بلفور. ليش وعد بلفور؟ لأنه وعد بلفور الذي قال أن حكومة جلالة الملك تنظر بعين العطف إلى إقامة وطن قومي لليهود في فلسطين دون الإجحاف بالحقوق المدنية والدينية، دون الإجحاف بالحقوق المدنية والدينية. وما هو مطروح سياسيا اليوم هو حقوق مدنية ودينية. رؤساء الولايات المتحدة، كل الذين عبروا على البيت الأبيض، حاولوا جاهدين أن يصلوا إلى حل نهائي للصراع، ولكنهم فشلوا. من كارتر إلى بوش، إلى كلينتون، إلى بوش الإبن، ومن ثم أوباما، والآن نحن نرى الجهد الذي سيفضي به الرئيس الأمريكي ترامب وما ستؤول إليه الأمور. لماذا فشلوا جميعا؟ لأن اللوبي اليهودي في واشنطن لا يريد حلا، ولأن العلاقة الأمريكية مع إسرائيل هي علاقة استراتيجية، ولأنه لا يوجد قرار دولي بإنهاء الصراع. عندما أراد الرئيس أوباما أن ينجز اتفاق مع إيران، كان هناك إرادة دولية بإنجاز الاتفاق، ولكن الرئيس أوباما لم يكن لديه الإرادة بإنهاء الصراع في المنطقة هنا، رغم أنه أتاح كل فرصة لوزير خارجيته جون كيري، الذي أجرى 47 جولة محادثات مع الرئيس أبو مازن. ولكن سيد نيكولاي، كلياتنا بنعرف، جميعنا يعلم ما هي مكونات الحل. مكونات الحل هي بإنهاء الاحتلال الذي وقع على الأراضي الفلسطينية عام 67 كما أشرت، وإقامة الدولة الفلسطينية المستقلة وعاصمتها القدس، وحل عادل ومتفق عليه لقضية اللاجئين، وهناك إجماع دولي على هذا الأمر. ولكن في المقابل هناك جهد إسرائيلي رامي إلى تقويض إمكانية إقامة دولة فلسطينية، وهذا الجهد الإسرائيلي يأخذ 4 منحنيات. أولاً، تهويد مدينة القدس. 132,000 فلسطيني تم دفعهم خارج حدود مدينة القدس من حملة الهوية الزرقاء، يعيشوا في العزرية وأبو ديس ورام الله وبيت لحم وغيرها. وبالتالي مدينة القدس تعيش process of judaization، عملية تهويد كاملة وتامة. ومن ثم منطقة الأغوار الفلسطينية التي تشكل 28% من مساحة الضفة الغربية،
وهي بمساحة 1622 كيلومتر والتي تقول عنها إسرائيل إما بتعطونا إياها أو حنأخذها وأنها هي الزون الأمني المستقبلي لدولة الاحتلال. وثالثا المنطقة المسمى سي وهي بمساحة 62% من مساحة الضفة الغربية وتتعامل معها إسرائيل على أنها الخزان الجغرافي لتوسيع الاستيطان. ورابعا حصار غزة وتجويعها وتقتيل أهلها بماكنة ظلم يومي يمارسه الاحتلال. جذر المعاناة في غزة هو الحصار المفروض على قطاع غزة منذ عام 2007. ولذلك الحديث عن ما يجري في قطاع غزة يجب أن يكون ضمن الإطار السياق السياسي العام المتعلق بالموضوع الفلسطيني. ولكن نحن نعلم أيضا أن ما تقوم به إسرائيل على أرض الواقع من دفع موضوع الدولة الفلسطينية إلى التآكل يعزز ب 196 مستوطن بنيت على أراضي الضفة الغربية بما فيها القدس ويعيش فيها 711 ألف مستوطن موجودين في هذه 196 مستوطن اليوم بالإضافة إلى القدس. ولكن فوق كل هذا وأنا سمعت كلامك المتعلق بتحضير المناخ من أجل العودة إلى طاولة المفاوضات. سيد نيكولاي في إسرائيل لا يوجد شريك للمفاوضات. في إسرائيل هناك ائتلاف من أجل توسيع الاستيطان ولا يوجد شريك للسلام بأي شكل من الأشكال ولا يوجد إرادة سياسية عند القيادة الإسرائيلية أن تنهي الصراع مع الجانب الفلسطيني. الإسرائيلي يعتقد أن العرب في حال الضعف ويستقوي عليهم بالولايات المتحدة وكل ما يمارس على الأرض. الآن السيد جيسون جرينبلات أنهى قبل نصف ساعة اجتماعه مع نتنياهو وقبل ذلك كان في الأردن ومصر والسعودية وغير ذلك. ونحن نميز بين أفكار تطرح وبين إرادة سياسية للحل. هناك أفكار ستطرح ولكن من الواضح تماما أنه لا يوجد إرادة سياسية عند المجتمع الدولي أن ينهي هذا الصراع اللي حاصل على الأراضي الفلسطينية. الولايات المتحدة تعيش في دور متجدد في المنطقة وكل الهم الأمريكي الآن هو نقل الصراع من كونه على فلسطين ومع إسرائيل ليصبح الصراع على إيران وحلفائها من بعض العرب وحليفتهم إسرائيل في هذا الأمر أيضا. ونحن ندرك تمام الإدراك أننا ذهبنا إلى مدريد في 30/10/91 بعد حرب الخليج الأولى وذهبنا إلى أنابوليس في عام 2003 في عام 2007 بعد حرب الخليج الثانية. والآن هناك حرب عالمية على سوريا ويجري التحضير إلى حلول سياسية في المنطقة. احنا بنعرف ما هي الصيغة المطروحة الآن. الإسرائيلي يريد إخراج الإيراني من المنطقة كاملة ومن سوريا أساسا وإعادة صياغة المنظومة بما يطبع العلاقة العربية مع إسرائيل. ولكن العرب كان موقفهم واضح تمام الوضوح في قمة السعودية في الظهران عندما قال العرب أننا ملتزمون بمبادرة السلام العربية التي تقول أن إسرائيل تنهي احتلالها للأراضي التي تم احتلالها عام 67 وبناء على ذلك العرب يخطو الخطوة الأخرى. إذا كانت الإدارة الأمريكية تعتقد أنه بسبب ضعف العرب اليوم تستطيع أن تمرر صفقة القرن أعتقد أن الولايات المتحدة مخطئة تماما لأن الأمر هو عكسي تماما. هذا الضعف العربي هو الذي لن يمكن أي من العرب بالضغط على الجانب الفلسطيني ليقبل ما لم يمكن أن يقبل به بأي شكل من الأشكال. إخواني الحضور أخواتي الحاضرات إحنا في هذا الوضع اللي بين إيدينا اليوم شايفين المشروع الذي تتحدث عنه الولايات المتحدة كما يلي. الولايات المتحدة تتحدث عن حل شكلي للصراع في المنطقة
وتتحدث عن إخراج القدس من طاولة المفاوضات، وتتحدث عن إخراج اللاجئين من طاولة المفاوضات، وتتحدث عن دولة بدون حدود، وتتحدث عن حالة أشبه ما يمكن أن يقال عنها ما تقوم به مذابح البقر في واشنطن وفي نيويورك وفي غيرها من المدن. في أمريكا إشي اسمه الكاتل شوت، بيجيبوا البقر بجمعوهن في حضيرة، وخيال معه كرباج وكلاب بتعوي، وبيدفعوا البقر وحدة ورا وحدة مشان بيطخوها براسها بمسدس كهرباء، وبعدين بتروح على الكشاط، وبعدين بتلف عجوة المسلخ، بنظفوها بجهزوها وبيعملوها همبرجر وبيبيعوها للناس. الولايات المتحدة بهذه الإدارة تعمل معنا ذات الشيء. إغلاق مكتب المنظمة، أخي سعادة السفير موجود معنا هون، وإعادة توصيف وظيفة المكتب، ومن ثم تمرير مشروع قرار تيلر فورس أكت المتعلق بتوقيف تمويل السلطة الوطنية الفلسطينية، وأن منظمة التحرير لا زالت منظمة إرهابية، ونقل السفارة إلى القدس. ولكن الأخطر من كل هذا هو أن اعتبار مدينة القدس ليس عاصمة لدولة إسرائيل، بل اعتبار مدينة القدس على أنها عاصمة اليهود، وبالتالي الرئيس الأمريكي يقبل الرواية التوراتية عن القدس وينفي الرواية المسيحية والإسلامية عن المدينة. والإضافة إلى ذلك، سيد نيكولاي كما تعلم كانت موازنة وكالة غوث اللاجئين 1.2 مليار دولار. الولايات المتحدة في عام 2016 ساهمت بما مجموعه 394 مليون دولار، وبناء عليه تم تخفيض هذه الموازنة 40% من ما هو معروف. الآن إحنا عارفين تماماً كل هذا من أجل دفعنا إلى المذبح السياسي، ولكن كون أن الأمر متعلق بمدينة القدس، الرئيس أبو مازن ومعه إخواني في القيادة الفلسطينية قالوا لن يمر هذا الموضوع، والعرب أيضا قالوا أننا في موضوع مدينة القدس لا يمكن لنا إلا أن نكون جزء من الموقف الفلسطيني. وبناء عليه إخواني أخواتي الحضور، الحديث الأمريكي عن دولة بلا حدود وعن إخراج اللاجئين من معادلة الصراع وعن ضم الكتل الاستيطانية ولا سيادة غرب نهر الأردن وكل القضايا المتعلقة باللاجئين وغيره، والانتقال للحديث الحل على موضوع المتعلق بتسهيلات إنسانية في قطاع غزة، أعتقد أن هذا الأمر يحتاج إلى وقفة كبيرة منا جميعا. نحن ندرك ما يلي: مدينة القدس ليست 75 كيلومتر مربع اللي هي اليوم ضمتها إسرائيل ووسعتها. مدينة القدس 6 كيلومتر مربع، وهي البلد القديم ومحيطها. ولذلك الحديث عن عاصمة في القدس ليس مقبولا بالنسبة لنا. نحن نتحدث عن القدس الشرقية العربية بما فيها البلد القديم عاصمة دولة فلسطين، وليس في القدس عاصمة لدولة فلسطين. القدس 75 كيلومتر، والأغوار 1622 كيلومتر، والجدار أخذ 13% من مساحة الضفة، والكتل الاستيطانية بين غوش عطسيون ومنطقة أرئيل وإصبع كفر قدوم ومنطقة ريحان وغور الأردن، هذه بمجموعها تشكل 45% من مساحة الضفة الغربية. وهذا اللي كان بيحكي عنه مش نتنياهو، هذا بيحكي عنه حزب الصهيوني الوسط لبني وما تشكله في ذلك الزمن. ولذلك لا نتوقع بأي شكل من الأشكال أن يكون مشروع الحل الأمريكي أبعد مما هو كان مطروح إسرائيليا. الآن أنا مدرك تماما، وإحنا مدركين تماما، وما تحدث عنه السيد نيكولاي كمان إحنا بنعرفه، بمعنى الوضع في قطاع غزة مأساوي جدا،
وهذا الوضع في غزة يجب أن لا يستمر. 5% فقط من المياه صالحة للشرب في قطاع غزة، والكهرباء 4 ساعات، والبطالة 49%، وفقر 70%، وقهر 100%، ورواتب 50%، وكل هذه الحالة. ولكن الأساس بهذا الموضوع هو الحصار المفروض على قطاع غزة، ولا يمكن لأحد أن يتحدث عن الحالة بجزئياتها، لأن هذا التجزيء المجزأ بأن نريد حل لمنطقة الغور، ونريد حل لمنطقة طول كرم، ونريد حل هون ونريد حل هون، هذا هو تفتيت المفتت. الحالة الفلسطينية تحتاج إلى معالجة كلية بأساس سياسي، ولا نريد أن يتم الحل في الموضوع الفلسطيني على أساس إنساني كما كان عليه الحال سنة 48، وتعاملوا مع القضية الفلسطينية على أنها قضية إنسانية فقط. السؤال المهم وهو هذا الحراك الدولي اللي شغال اليوم، من يتحدث عن وقف الاستيطان؟ ولا تصريح من أركان هذه الإدارة الأمريكية عن وقف الاستيطان، ولا تصريح من هذه الإدارة الأمريكية عن وقف هدم البيوت، ولا تصريح من هذه الإدارة الأمريكية عن حل الدولتين، ولا تصريح من هذه الإدارة الأمريكية على حدود 67، ولا تصريح ولا تصريح. والآن السيد نيكولاي يتحدث عن تحضير المناخ للعودة إلى المفاوضات. أي مفاوضات؟ من عام 91، من 30/10 سنة 91 مؤتمر مدريد، إلى 30/3 سنة 2014 عندما توقفت المفاوضات كليا، 25 سنة من المفاوضات. وبالتالي الحديث عن عودة إلى المفاوضات جربنا المجرب، ولذلك أي مفاوضات ليس لها مرجعية وليس لها إطار زمني وليس فيها نوايا ولا يوجد لديها عناصر بناء الثقة، لن يكون لها أساس من النجاح. وجميع المفاوضات الفلسطينية الإسرائيلية فشلت لأنها كانت تفتقر إلى مرجعية وإطار زمني وإجراءات بناء ثقة ونوايا. هذه الوصفة اللي ممكن أن يقال عنها أنها ممكن أن تنجح أي عملية نجاح. أخيراً الأخوات الأخوة الحضور، أنا بعرف أن السيد نيكولاي عنده التزام وكان أخبرنا بذلك مسبقاً واضطر أن يغادر، ولكن في نهاية كلامي لكم أود أن أقول ما يلي. القيادة الفلسطينية وإخواني موجودين هون، ولا واحد فينا إلا بدور على إنهاء الصراع بحل سياسي مشرف يمثل الحد الأدنى من العدالة للشعب الفلسطيني. هينا كلياتنا قاعدين، وجميع فصائل منظمة التحرير تتحدث عن إنهاء الاحتلال وإقامة الدولة الفلسطينية المستقلة. ولذلك مرجعية أي عملية تفاوضية يجب أن تأخذ هذا الأمر بعين الاعتبار. وفي الموضوع المتعلق بالمصالحة، وهي آخر مداخلة في هذا الأمر، وهي أخي عزام موجود معنا وإخواني جميعاً اللي بيشاركوا في هذا الملف، إحنا قلنا لحركة حماس، ومن هذا المنبر بحب أقول إحنا أخي عزام زي ما أنت بتعرف لا نبحث عن اتفاقات جديدة ولا نبحث عن وسيط جديد. إحنا اللي بدنا إياه أن يتم تنفيذ ما تم الاتفاق عليه. وإذا كان حركة حماس لا تقبل منظورنا للمصالحة، وهو سياسة سيادة واحدة، شرعية واحدة، سلاح واحد، دولة واحدة، كل هذا الكلام، أيضا الطرح المتعلق بوجهة نظر حماس التي تتحدث عن تقاسم وظيفي، مين إله فوق الأرض ومين إله تحت الأرض، ومين بيجيب مصاري ومين بيصرف المصاري، ومين الحكومة ومين الحكم، ومين البوابة ومين الصالون، هذا التقاسم الوظيفي بصراحة ليس أساس لمصالحة. إحنا أساس المصالحة بالنسبة لنا إذا وجهة نظر فتح غير مقبول لدى حماس ووجهة نظر حماس غير مقبول لدينا كما هو الحال، إحنا نريد أن نذهب إلى انتخابات نحتكم فيها إلى الشعب، يكون هناك سلطة واحدة، سيادة واحدة، برلمان واحد، قانون واحد، كل هذه القضايا إحنا جاهزين لأي من هذه القضايا. المجلس المركزي الفلسطيني سيجتمع الشهر القادم وسيعالج هذه القضايا
اللي ستكون على رأس أولوياته. وإحنا في هذا الموضوع أيضا في المجلس المركزي سيعالج شكل مستقبل العلاقة مع الجانب الإسرائيلي. العلاقة مع الاحتلال لا يمكن لها أن تستمر بالأمر الواقع، ولا يمكن لهذا الأمر الواقع المتعلق بالقضايا ذات العلاقة بالتنسيق الأمني والعلاقة الاقتصادية والحال السياسي، لا يمكن له بأي شكل من الأشكال أن يستمر، لأنه هذا الأمر كما ذكر السيد نيكولاي هو بالمجمل العام سيصب في خانة السلام الاقتصادي ليس أكثر. الرئيس أبو مازن قدم مبادرة في الأمم المتحدة في مجلس الأمن من 8 نقاط إحنا لازلنا نعتبرها أساس للحل اللي ممكن أن يتم الاستناد عليه. وأخيرا الأخوات إخواني الحضور، كلنا بنعرف إنه إسرائيل لا تريد حل الدولتين، وإسرائيل لا تريد حل الدولة الواحدة. إسرائيل تريد استمرار الأمر الواقع كما هو عليه الحل الآن. وأنا بقول لكم نتنياهو أيضا لا يريد مشروع ترامب، لأنه اللي قادر يأخذ 100% ليش يقبل ب90%؟ اليوم نتنياهو قادر على أرض الواقع يأخذ 100%، ما حيقبل يعطي 10% ولا حيقبل ب90%. ولذلك إسرائيل تريد استمرار الاحتلال اللي في سنة 68 سماه موشي ديان احتلال مستنير. إيش احتلال مستنير؟ قال عنه احتلال مستنير يعطي حريات مدنية ودينية ورفاهية للشعب المحتل تحت الاحتلال، أو كما قال بلفور في عام 1917 حقوق مدنية ودينية لغير اليهود في فلسطين. أطراف الإدارة الحالية تبحث عن حل إنساني. المشكلة في فلسطين ليست ببعدها الإنساني، المشكلة في فلسطين ببعدها السياسي. الأخوات الإخوة الحضور، هذه هي الأرض التي ولد فيها السيد المسيح، وهذه هي الأرض التي عرج منها سيدنا محمد عليه الصلاة والسلام إلى السماء، لأنها هي الأقرب إلى السماء، وفيها قال السيد المسيح ليس بالخبز وحده يحيى الإنسان. الإنسان الفلسطيني يبحث عن الكرامة وعزة النفس وإنهاء الاحتلال وإقامة الدولة الفلسطينية وعاصمتها القدس وحق العودة للاجئين. أتمنى لمؤتمر التكوم التوفيق، وشكرا جزيلا. شكرا دكتور محمد الشتيه. Thank you. We will now open the floor for discussion. Please feel free to ask any questions or make any comments. بننوه بانه في القاعه موجود ممثلين من مكتب السيد نيكولاي ملادينوف لاخذ الملاحظات، فبامكانكم طرح اي اسئله او اي تعليقات. تفضل. مساء الخير. مساء النور. أنا الحقيقة أود أن أشكر الأخ الدكتور محمد الشتية على هذا العرض الوافي الشافي والرؤية المعمقة لمستقبل الصراع العربي الإسرائيلي أو الصهيوني. لكن أنا الحقيقة دكتور محمد أود أن أطرح عليك سؤالا افتراضيا من باب التهيؤ لما سيحدث في المستقبل، وهذا السؤال يتعلق بالموقف العربي من صفقة القرن. نحن الآن نراهن على الرفض العربي، ولكن إزاء الضغوط الهائلة التي تتعرض لها المواقف العربية لقبول صفقة القرن وما يند من ذلك من ملاحظات ومواقف توحي بأن هناك قبول لصفقة القرن، ماذا سيكون عليه موقف الفلسطينيين وتحديدا السلطة الفلسطينية إذا ما وافق العرب أو بعض العرب على صفقة القرن؟ شكرا. خلينا نأخذ مداخلات وأسئلة بما أنه السيد نيكولاي، أنا بعتقد أنه بعضكم أو معظمكم كان كمان بده يوجه أسئلة له، ولكن المجال مفتوح للمداخلات والأسئلة. خلينا نأخذ الأسئلة، مش أجاوب سؤال سؤال ولكن نأخذها موجات إذا سمحت. مساء الخير للجميع. يعني في ظل هذا الوضع اللي سمعناه واللي عارفينه كل الشعب الفلسطيني، في ظل ما هي مصداقية الأمم المتحدة لما مندوبة أمريكا بتهدد العالم بشكل علني في هيلي في اجتماع في كل الاجتماعات، من
يعارض أمريكا سنحاربه سنمنع عنه اقتصاديا إذن الحل القادم في ظل هذه الأوضاع وحدة فلسطينية توجه إلى إيران إذا بتحشر شعب وما فيش له آفاق للحل في ظل هذا القطرسة الأمريكية واعتماد إسرائيل على القوة اعتماد وإحنا بنقول دائما نعتمد على قوة الحق قوة القانون في ظل هذا الوضع مهما كانت قوة الحق لا يمكن أن تواجه قوة القوة فعشان هيك شعبنا بصراحة يجب أن يتمسك بالأرض إحنا بنقول ما في زي ما حكى نيكول وقال مش راح نطلع من هاي الأرض لكن ما راح شعبنا يظل ساكت على كل هاي القطرسة في ظل هذا الوضع العربي والإقليمي شكرا هون نضال جيوسي برنامج إراسموس وعضو لجنة في لتحضير المؤتمر السؤال بدي أسأله يعني بصراحة وين إحنا هلا يعني شو استراتيجيتنا كفلسطينيين نحن حاليا نتعرض لديكتيشن في بوليسي واضحة من ترامب واضح إنه نحن رايحين مع وضع حقائق على الأرض ومعطيات إحنا شو بدنا نعمل ببساطة يعني وهذا الثيم أصلاً تبع المؤتمر بس إحنا where are we going from here إحنا شو استراتيجيتنا كفلسطينيين الصف اللي وراء أيمن يوسف الجامعة العربية الأمريكية وعضو لجنة تحضيري طبعاً أنا اللي لفت نظري في كلمة ملادي نوب يعني مصطلح مهم جداً اللي هو transforming the conflict تحويل الصراع طبعا المصلحه الفلسطينيه احنا دائما بنقول انه احنا بدنا بوليتيكال سيتلمنت كونفليكت ريزوليوشن تحويل الصراع معناه اظهار فواعل ومتغيرات جديده وحتى قياده جديده حتى يسهل التعاون معها فالاكاديمي الفلسطيني يفتح خطوط مع الاكاديمي الاسرائيلي والمجتمع المدني والقطاع الخاص طبعا هذا كله بيكون على حساب الحل السياسي فالحلول الاقتصادية والحلول غير السياسية ممكن مع الوقت تبلع الحل السياسي وأنا برأيي استخدام مصطلح transforming the conflict يعني في شكل من أشكال الخطورة على الواقع الفلسطيني كنت أتمنى يكون موجود حتى نحاوره ما بين الconflict resolution والconflict transformation شكرا الصف اللي وراء مرحبا أنا اسمي علي السنتريسي أنا ممثل عند دكتور صابع عركات اللي بعتذر على حضور لكن سؤالي لا يمثل الدكتور صابع عركات تحسبوش على الدكتور حضرتك على المنصة وكثير من القيادة في حركة فتح بتحدثوا عن ما يحمي عن الانقسام وكأن يعني فعلا فتح وحماس الصراع بيناتهم أنا أقول يعني أين دور الفصائل في الفعاليات الأخيرة اللي حصلت على في غزة وفي رام الله وفي بيت لحم كأنه فتح هي المسؤولة عن ما يجري في فلسطين كأنه فتح تحمل المسؤولية أنتم أعضاء اللجنة المركزية هنا يعني لماذا الفصائل الفلسطينية تتفرج الفصائل الفلسطينية لا تأخذ دورها المدافع أو في الصراع أو في الخندق أمام الانقسام أنا يعني هنا ممثلين للفصائل كل الاحترام طبعا قياداتنا أنا أشعر بأن الكل يوجه السهام نحو فتح وكأن فتح هي مسؤولة عن السلطة مسؤولة عن حتى عن منظمة التحرير أنا آسف لكن هناك تحميل مسؤولية كبيرة لفتح أرجو توضيح للشعب الفلسطيني أن ما يتم في القرارات في الحكومة هي ليس فتحوية فقط ما يتم في منظمة التحرير هي ليس فتحوية فقط شكراً مساء الخير جميعا رياض يعقوب الجامعة الأمريكية دكتور محمد يعني أسبوعين سابقات الأردن دخل في أزمة اقتصادية بعدها مباشرة صار مؤتمر مكي رجع الملك من مكي مباشرة في اجتماع غير معلن عنه في صورة واحدة ووحيدة
بيطلع في اجتماع مع نتنياهو مباشرة، بيجي بعده كوشنير عند الملك، يتم استدعاء الرئيس وطاقم الأمن والخارجي لقصر الملك، والملك يغادر القصر بشكل مفاجئ إلى أمريكا. ماذا يحدث؟ نظام الغياب نظام الغياب الجامعة العربية الأمريكية. السؤال، إذا فعلا الدول العربية، وإحنا بنسمع دائما تصريحاته باللاقي على أرض الواقع يختلف، تمشت مع صفقة القرن، فنحن سنصبح محاصرون تماما، ما هو ماذا سيفعل الشعب الفلسطيني والقيادة الفلسطينية؟ هذا الجزء الأول. الجزء الثاني، الانتخابات ضرورة للشعب الفلسطيني على كافة المستويات. والدكتور محمد بتقول بدنا انتخابات، صحيح كلنا بدنا انتخابات، لكن ماذا لو أن حماس منعت، وهذا متوقع أن تمنع الانتخابات في غزة، كيف ستكون هنالك انتخابات لاختيار استراتيجيتنا من نصف الشعب الفلسطيني؟ وشكرا. دلال عرقات من جامعة العربية الأمريكية. بحب أبعث ملاحظة للسيد نيكولاي ميلادينوف من قبل الممثلين الموجودين معنا هلأ. نصحنا الأخ ميلادينوف اليوم أنه to stay here، نبقى هون. بحب أوجه له رسالة أنه إحنا رح نبقى هون وإحنا صامدين هون، بس كمان بدي ألفت انتباهه أنه كل الفلسطينيين وتجمعات الفلسطينية البدوية المقيمة في مناطق أريا سي يعني بحاجة لدعمه. هم صامدين عم بيواجهوا من الريلوكيشن اللي هو تهجير القسري وتهديم لمنشآتهم. فأنا هو كمان بيحكي عن الأكشنز، عن الأفعال، بنحب نشوف عن دور فعلي وحقيقي على أرض الواقع لليو أن ولدول الاتحاد الأوروبي. شكرا. خلاص. آخر سؤال. آخر سؤال. مساء الخير. أنا سؤالي بشكل سريع، أنا عندي إحساس، هو مش إحساس وحقيقة تقريبا، إنه سلوك الحكومة الفلسطينية في الضفة يكرس فكرة تحويل الصراع لملف إنساني. يعني أنا كثير في لقاءات اقتصادية بين مسؤولين فلسطينيين وبين مسؤولين إسرائيليين يتم التعاطي مع القضية الفلسطينية، مع هموم الشارع الفلسطيني من منظور اقتصادي. يعني إحنا اليوم نستنكر فكرة الصفقة أو المساعدات لقطاع غزة، لكن إحنا نفس المتورطين بهذا الملف، وهو امتداد لمسلسل أو مجموعة من التراجعات السياسية. وشكرا. طيب يا أخوان، رحمة بالوقت عشان جميعا نمشي، اسمحوا لي أجاوب بما يلي. أولا سؤال للأخ الكريم الأخير، لا أحد فينا يستنكر، إحنا غزة أهلنا وغزة شعبنا وغزة أولادنا، وبجميع الأحوال هذا الوضع المأساوي في قطاع غزة نريد له أن ينتهي، ولكن لا نريد لأحد أن يحول هذا الموضوع إلى أمر سياسي يخدم ما يريد المشروع الأمريكي. لأنه شو المشروع الأمريكي؟ إذا دولة بلا حدود، وإذا دولة بلا قدس، وإذا دولة بلا لاجئين، وبدو ضلوا المستوطنين، يعني وين الدولة؟ يعني ملامح الدولة في غزة وبعض الأصابع الممتدة في الضفة الغربية. ولذلك إحنا اللي بنقوله أنه نريد كل، لأنه بجميع الأحوال زي ما كل إخواني بيقولوا والرئيس أبو مازن بيقول، ما في دولة في غزة ولا دولة بدون غزة. معنات هذا الكلام الجانب الذي يريد أن يعالج هذا الموضوع لوحده هو يريد أن يفتت الموضوع الفلسطيني مرة أخرى. ولذلك إحنا همنا الرئيسي أنه هذا الهم والغم والظلم الواقع على أهلنا في غزة المتمثل بالحصار، هذا هو بيت القصيد. من 2007 لليوم غزة وهي تعاني معاناة كبيرة. اليوم فقط الناس بتنتبه أنه والله صار في حالة إنسانية، إحنا بدنا هذه الحالة الإنسانية نعالجها بجميع الأحوال ولكن بمنظور الوطني الشامل. هذا الجانب. الجانب الآخر أخوان، لا نقع ضحايا للدعاية الإسرائيلية. إسرائيل توحي أنه السعودية معها والإمارات معها والعرب معها، وكأنه يعني أنتوا يا فلسطيني يا ويلكم صفيتوا لحالكم. أنا بتمنى عليكم أنه ننتبه أن لا نكون ضحايا للدعاية الإعلامية الإسرائيلية المتعلقة بهذا الموضوع. هاي صعبة.
ومشان أقولكم إخواننا في السعودية والعرب أول أمس أرسلوا إلى الرئيس أبو مازن رسالة تطمين هامة من الدرجة الأولى، قالوا فيها أن موقف العربي وبالذات موقف المملكة العربية السعودية وموقف الأردن وموقف الشقيقة مصر هو مبني أساسا على مقررات قمة الظهران فيما يتعلق بأن الحل هو إنهاء الاحتلال وإقامة الدولة الفلسطينية وعاصمتها القدس وحل عادل ومتفق عليه لموضوع اللاجئين. هذا الوضع اللي إحنا تم تبليغنا فيه رسميا من العرب، وإحنا بنعرف إنه هذا الكلام لا عربي لا أحد في العالم العربي يستطيع إنه يلعب في موضوع القدس، لا أحد. هذا موضوع بالنسبة للعرب مثلنا، وهذا الأمر يعتبر العالم بيعتبروه والعرب بيعتبروه قدس الأقداس مقدسة. الموقف واضح في هذا الموضوع، لذلك أتمنى عليكم أن لا تنطلي علينا الدعاية الإسرائيلية المتعلقة بهذا الأمر. هناك بعض العرب للأسف الشديد الذي يعتقد أن الوصول إلى قلب واشنطن يمر من تل أبيب، هذا موضوع علينا أن نعالجه، والمجلس المركزي الذي سينعقد الشهر القادم سوف يعالج هذا الموضوع. ولكن فيما يتعلق بصفقة القرن لن يقبل العرب ما لا يقبله الفلسطيني، احنا موقفنا واضح وتم تبليغنا بهذا الامر بتمام التبليغ. الاشي الاخر انه في هذه الغطرسة الاسرائيلية ومصداقية الامم المتحدة وغيره، بصراحة الامم المتحدة هي عبارة عن كوليشن دول، يعني ائتلاف من مجموعة من الدول الاعضاء. إذا الولايات المتحدة هي صاحبة الشأن، الآن كل ما بنروح على مؤسسة بنسحبوا منها، رحنا على اليونسكو روحوا، رحنا على حقوق الإنسان روحوا، رحنا على الوايبو حيروحوا وهكذا. وبالتالي إحنا بالمجمل العام عم نصارع مش بس إسرائيل، إحنا معركتنا الرئيسية مع الراعي الحقيقي لدولة إسرائيل وهي الولايات المتحدة. ولذلك موضوع الأمم المتحدة إحنا رحنا في هذا الموضوع ضمن السؤال المتعلق بالاستراتيجية الفلسطينية. احنا يا اخوان عندنا استراتيجية، وما حدا يقول انه والله وين الاستراتيجية الفلسطينية. انا بدي اقول لكم شو الاستراتيجية الفلسطينية. احنا عبرنا مجموعة استراتيجيات، الكفاح المسلح الفلسطيني من عام 65 ل 82، ومن ثم عبرنا الاستراتيجية الثانية نحن والمفاوضات التي ادت وافضت الى تأسيس السلطة الوطنية الفلسطينية، ومن ثم ثالثا ذهبنا الى تدويل الصراع ضمن استراتيجيتنا إلى نقل الحالي اللي إلى المجتمع الدولي، وبالتالي تعزيز الاعتراف بدولة فلسطين. بدون أدنى شك لا الاستراتيجية الأولى حررت فلسطين، ولا الاستراتيجية الثانية حررت فلسطين، ولا الاستراتيجية الثالثة حررت فلسطين، ولكن الصراع على فلسطين ليس على النموذج الجزائري نوك أوت بالضربة القاضية. وهي أخي أبو رامي رئيس الأولمبية ورئيس اتحاد كرة القدم. اللعب الآن في الساحة الفلسطينية هو بالتراكم، إنهاء الاحتلال بتراكم الضربات وليس بالضرب القاضي من المرة الأولى. هيك هذا طبيعة الصراع وهذا طبيعة ميزان القوة اللي احنا موجودين فيه اليوم بشكل أو بآخر. ولكن المجلس المركزي أيضا سيناقش ذهابنا إلى استراتيجية جديدة أخرى وهي المتعلقة بالصمود المقاوم لشعبنا. هذا هو المرحلة اللي احنا رايحين عليها، أن نبقى على أرضنا، لأنه عنوان أين نذهب من هنا احنا مش رايحين محل هون، ولكن بيت القصيد صامدين على أرضنا، ولكن ليس صمود سلبي، احنا رايحين إلى صمود مقاوم. وأنا لذلك بقول إنه السلطة الوطنية الفلسطينية بشكلها الحالي يجب عليها أن تنتقل من كونها سلطة خدمات إلى أن تصبح سلطة مقاومة بجميع أشكال المقاومة، لأنه بالآخر إذا السلطة ما بدها تقود هذا الموضوع ما تستطيع فتح بتنظيمها تمنع بضائع إسرائيلية تفوت على رام الله. مفروض الشرطة بشكلها الرسمي والضابطة الجمركية بشكلها الرسمي والمؤسسة بشكلها الرسمي هي اللي تمنع البضائع الإسرائيلية تدخل، مش إنه والله شباب فتح وشباب الشعبية والديمقراطية وفدا وغيره من التنظيمات. هذا الأمر هون أنت تستطيع أن تحول السلطة من سلطة خدمات إلى سلطة مقاومة. الشيء الآخر، احنا اخي دكتور ايمن، شوف الاسرائيلي اليوم، النقاش في اسرائيل اليوم وواضح تماما كمان في اوساط الاداره الامريكيه انه يا اما كونفليكت مانجمنت يا اما انكسيشن. هذا هاي الحوار اليوم اللي ماشي، اداره صراع او ضم،
كل يوم بتسمع عن إسرائيليين اللي بيحكوا عن ضم الضفة الغربية، كل يوم تسمع عن إسرائيليين لا سيادة غرب نهر الأردن، كل يوم تسمع عن إسرائيليين اللي هذا المنهج اللي احنا عايشين فيه اليوم. ولذلك واضح تماما، وانا تعمدت اقول في بداية كلامي انه في فرق واسع بين طرح افكار سياسية، وفي فرق واسع بين إرادة دولية للحل. لا يوجد حتى هذه اللحظة إرادة دولية، وإحنا ما كنا مخدوعين ولا في ترامب ولا في كلينتون ولا في بوش، لا الأب ولا الإبن ولا غيره. بديش أقول أبونا موجود، بديش أقول ولا الروح القدس، ولكن بالمجمل العام إحنا في هذا الموضوع ما مش مخدوعين في أي شيء. لذلك كمان البعض اللي بيقول إنه زي ما كان بيحكي مندوب الأمم المتحدة إنه إحنا نحضر المناخ لجولة جديدة من المفاوضات، إيش الكلام الفاضي؟ جولة جديدة من المفاوضات على أي أساس؟ جولة جديدة من المفاوضات مع واحد بيقول القدس عاصمة اليهود، جولة جديدة مع مفاوضات مع واحد مش معترف بحل الدولتين، جولة جديدة عن المفاوضات ولا تصريح ضد الاستيطان، جولة جديدة من المفاوضات الاستيطان طلع 166% من يوم ما استلم نتنياهو لليوم، 711 ألف مستوطن بشكل 24% من عدد السكان في الضفة الغربية. أي مفاوضات؟ لذلك احنا عارفين تماما، وهي اخواني اركان القيادة موجودين وانا سعيد بوجودهم، احنا كلنا في صف واحد مع الرئيس ابو مازن انه هذا الكلام مش رايحين عليه، مش حنروح عليه، لانه لا يوجد اساس جدي ينهي الصراع وينهي الاحتلال. احنا بندور على انهاء الاحتلال واقامة الدولة الفلسطينية عدود 67 وعاصمتها القدس وحل العودة وحق العودة للاجئين. هذا الاساس اللي، وهذا مش حل، هذا الحد الادنى من العدالة للشعب الفلسطيني، لانه هاي اخواني من 48 موجودين معنا. كمان احنا بالمجمل العام فلسطين ببعدها التاريخي هي فلسطين، الفلسطين مش بس انه الضفة الغربية، كمان انا عندي قضية معه. ولذلك احنا بنقول انه نتنياهو لا بده دولتين ولا بده دولة، ونتنياهو اذا ما بده دولتين وبدوش دولة. وانا في اكثر من مناسبة قلت بشهر 1/2016 عدد اليهود بين النهر والبحر 6.5 مليون يهودي، وعدد الفلسطينيين بين النهر والبحر 6.5 مليون فلسطيني، وبعد سنتين احنا 51.6% من السكان. فإسرائيل إما بدها تصير دولة أبرتايد، وهي دولة أبرتايد لأنها تمارس النظام الفصل العنصري على أهلنا في 48 بكل أشكاله، ولكن إحنا المعاناة مضاعف، إحنا أبرتايد واستعمار استيطاني عسكري إحلالي إبدالي. هذا الحال اللي إحنا موجودين عليه. ولذلك يا أخوان بصراحة مجلس المركز القادم أمامه مسؤولية كبيرة، لازم هذه الأسئلة نجاوب عليها. إذا كان في تآكل لحل الدولتين، إذا كان على الأرض هذا الكلام غير ممكن، وإذا كان هاي الإدارة بالمجمل العام تريد أن تفتت الموضوع الفلسطيني، ما نقلل من خطورة اللي بيطرحوه الأمريكان. اللي طرحينه الأمريكان هو تفتيت المفتت وتجزيء المجزأ، هذا اللي احنا رايحين عليه. ولذلك احنا ما حدا يقول أنه أخذتوا مواقف قبل ما تشوفوا المبادرة. البعض بيقول انه اخذتوا مواقف ولسه ما شفتوش، طب شو الموضوع؟ لا، احنا شفنا شو الموضوع، وتم التشاور مع بعض العرب، وبعض العرب خبرونا شو المطروح. انا ما بنشتغل بفتح فنجان نشوف شو اللي قاعد بصير، لا، احنا بنعرف شو ملامح الحل اللي بتحكي عنها اطراف الاداره. ولذلك لا نخدع انفسنا ولا نخدع شعبنا ولا نخدع العالم باي شكل من الاشكال. فيما يتعلق بما يجري في الاردن يا اخوان، احنا أمن الأردن جزء من أمن فلسطين، وأنا بحكي لكم أي لعب في الأمن الأردني هو تدمير لدولة فلسطين. ليش؟ لأنه الأصوات تعلو في إسرائيل أن الوطن البديل هو في الأردن، ولذلك جزء من الأمن الوطني الفلسطيني والأمن القومي الفلسطيني هو الأمن القومي في الأردن. وإحنا ندرك هذا الكلام إدراك، وبيضغطوا عليه مشان يفوت في صفقة القرن، وكل هذا الكلام إحنا عارفين، ولكن الأردن موقفه واضح. الأردن يقول مثل ما قالوا العرب، دولة على حدود 67 وعاصمتها القدس، وحل عادل ومتفق عليه للاجئين. وكذلك الحال اليوم، تصريحات إخواننا في مصر بذات الاتجاه، وأول أمس في السعودية. ولذلك أتمنى مرة أخرى أنه نعم هناك حراك، وإحنا شايفين أنه
بزوروا، راحوا على قطر وراحوا على مصر وراحوا على الأردن وراحوا على السعودية واليوم في إسرائيل وكذا وإلى آخره. احنا فاهمين هذا الحراك وين رايح. هذا الحراك سيفشل، لأنه إذا زي ما قال الرئيس أبو مازن، إذا أنا صاحب القلم لازلت أملك حق نعم وحق لا، أنا سأقول نعم لكل ما هو مصلحة للشعب الفلسطيني وأقول لا لكل ما هو يضر بمصلحة الشعب الفلسطيني. شكرا جزيلا وبارك الله فيكم، الله يعطيكم العافية. شكرا دكتور شتية. في الختام بنحب نشكر الحضور وبندعوكم لحفل استقبال وعشاء على الطابق الثالث. كمان بنذكر بأنه بكرة رح نبدأ فعاليات المؤتمر بالساعة 9:30 صباحا، نتأمل أنه نشوفكم جميعا. كمان مرة بنذكر أنه في حفل استقبال وعشاء على الطابق الثالث.